هتي اڄ هن ٽائيم تي ٽوئر ڪرڻ وارن ۾ وڌ ۾ وڌ تعداد سنڌين جو آ جيڪو رڪارڊ آ جيڪو توهان کي منهنجي پٺيان نظر اچي رهيو آهي اهي سڀئي دوست سنڌي هن ۽ سنڌ مان آيل آهن ۽ جيڪب آباد جا دوست آهن انهي ۾ دادوء جا دوست آهن، ڪنڌڪوٽ لاڙڪاڻي جا دوست مليا آهن ۽ ڪجهه اهڙا دوست آهن انهن ۾ جيڪي موٽر سائيڪلن تي به آيا آهن. اڳي اها لاڙڪاڻي شڪارپور جا دوست مطلب ته سڄي سنڌ پرينء جو پاڇو واري ڳالهه جيئن حسن درس چيو تيئن هتي سڄي سنڌ گڏي آهي. هر هڪ هنڌ تان هڪڙو هڪڙو گل کنيو اٿئون ۽ اهو هتي ميڙيو اٿئون. اهي هتي ميڙجي گڏ ٿيا آهن. اسان کي ايڏي خوشي آ، سچ پچ ته مون کي ان کان وڌيڪ خوشي نه ٿئي هان جو اڄ هي اسان جي مان سمجهان ٿو ته اسان سنڌين جي اچيومينٽ آ ته هن جڳهه تي اڄ جٿي سنڌي ٻاهر ئي ڪونه نڪرندا ها. اڄ خنجراب پاس تي هيڏي ڏکي رستن جي کي پار ڪري هيترا اسين سنڌي پاڻ ۾ هتي گڏ بيٺا آهيون ۽ هڪ هنڌ هڪ سڀئي جوڙ ۾ گڏ آهيون. ڪو شڪارپوري ناهي، ڪو لاڙڪاڻي جو ڪونهي، سڀ صرف سنڌي آهيون ۽ سنڌين جي سامهون بيٺا آهيون. هو جمالو لڙي آيو خير سان هو جمالو او منهنجو لڙي آيو لاڙ سان هو جمالو او مون کي رکيل بچائي ڏيو هو جمالو او مون سان هلي هلو ميڙ ٿي هو جمالو او منهنجو جني جهاز ۾ هو جمالو او منهنجو جني جهاز ۾ هو جمالو او منهنجو جمالو جتن سان هو جمالو منهنجو جمالو جتن سان هو جمالو او منهنجو جمالو جتن سان هو جمالو او جيڪو کٽي آيو خير سان هو جمالو. نعرا لطيف جيئي لطيف سخي لال قلندر. مون کي اڄ پاڪستان ۽ چينا جي بارڊر تي تمام خوشي ٿي جتي اسان جا سنڌي ڀائر تمام ٻين صوبن کان زياده تر بيٺا آهن.